نن پتر جمع ختم القرآن د خوشالی دا بار بار مبارک دشا ہو دا پنازی بندی در رب مہربانی دا بار بار مبارک دشا ہو نن پتر جمع ختم القرآن د خوشالی دا بار بار مبارک دشا ہو دا پنازی بندی در رب مہربانی دا بار بار مبارک دشا ہو ختم دی قرآن پتر جمع کلو منورا شوی نن طالباتو کی خرجان بختورا شوی ختم دی قرآن پتر جمع کلو منورا شوی نن طالباتو کی خرجان بختورا شوی نن درت سادر پسار وی خوش قسمتی دا بار بار مبارک دشا ہو درت صادر پساروی خوش قسمتی دا بار بار مبارک دشا ہو نن پتر جمع ختم القرآن د خوشالی دا بار بار مبارک دشا ہو دا پنازی بندی در رب مہربانی دا بار بار مبارک دشا ہو نن پتر جمع ختم القرآن د خوشالی دا بار بار مبارک دشا ہو دا پنازی بندی در رب مہربانی دا بار بار مبارک دشا ہو مدرسہ تعلیم القرآن خلی مدرسہ دا پتربیت و پدر سنو کی اعلیٰ دا مدرسہ تعلیم القرآن خلی مدرسہ دا پتربیت و پدر سنو کی اعلیٰ دا علم خواروی دا علم بیست نجاری دا بار بار مبارک دشا ہو نن پتر جمع ختم القرآن د خوشالی دا بار بار مبارک دشا ہو دا پنازی بندی در رب مہربانی دا بار بار مبارک دشا ہو نن پتر جمع ختم القرآن د خوشالی دا بار بار مبارک دشا ہو دا پنازی بندی در رب مہربانی دا بار بار مبارک دشا ہو دغا محتمم عاجز بگمی سمر محنت کوي ماریا او زهرا په طالباتو ډېر شفقت کوي دغا محتمم عاجز بگمی سمر محنت کوي ماریا او زهرا په طالباتو ډېر شفقت کوي کله با کمال یې بسهر یو باجی دا بار بار مبارک مشا ہو نن پتر جمع ختم القرآن د خوشالی دا بار بار مبارک دشا ہو دا پنازی بندی در رب مہربانی دا بار بار مبارک دشا ہو نن پتر جمع ختم القرآن د خوشالی دا بار بار مبارک دشا ہو دا
دا پنازی باندې د رب مهربانی دا بار بار مبارک دی شاهو اقرا و امین باج